دلتا لگ دے ویڈیا کو مرزا خان کنا وے خمارا خمارا رگلی دینا مرزا کنا کنا چرم را وکرا دیر نشایا رگلی دینا و چرم را وکرا حوانا چرا سی وزی بانگی شوی مرزا کنا کنا الا دهر کی او شرابی نشمائینا چرم را وکرا دیر دیر کو پٹا پیراٹنگ ہوا نہ توڑ توڑ دے والا ہوا پنجابی انٹیز مالانڈی نانا ماں میرے پنجابی سے دا بڑا تھا دلا گاندھی بھائی خانور ٹھیک ٹھاک خسور کے کراری دا انڈی والی منڈی والا خدی افریقہ کے انڈی والا خو سب ٹھیک ہاں پاکستان کے کم جائے پیخور کے باڑا کے بکرم سنم نم نگری واندے ساسی منم نم نگری واندے ساسی منم سنم چمپ چم تالا بکرم سنم تالا بکرم سنم وفادی نشتا وانا پروانی نشتا او کنا او کنا حبرادا دل کے برتن خل کو ڈیر گپ شپی لگو گپ لگا